ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇ، قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، سۇلايمانىيە، فاتىھ سۇلايمانىيەدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇ، تىنچلىق ۋە سالام يوللايمەن، ئىنشائاللا. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بىز داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان تەدبىرىيە سىن دەرسلىرىدە بۈگۈن نەتىجىلىك ئۇيغۇرلار دېگەن كىتابتىن دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق، ئۆزى تۈركىيەدە، ھازىر يىلدىرىم بېيازىت ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلىۋاتىدۇ. يەنە بىر قېرىندىشىمىز، ئاكىمىز ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت، ئۆزى شىۋېتسىيەدە. بۈگۈن مۇشۇ ئىككى قېرىندىشىمىزنى، ئاكىمىزنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كىتابتىكى تەرتىپ بويىچە، ئېلىپبە تەرتىپى بويىچە تىزىلغان. شۇڭلاشقا بۇنىڭغا مېنى نېمىشقا بېشىدا، باشقىلارنى نېمىشقا كېيىن قىلىسىز دەيدىغان گەپ سۆز چىقىپ قالمىسۇن دەپ چۈشەندۈرۈش بېرىپ قوياي. ئەمدى بۇ ئابدۇجېلىل ئابدۇرېشىت، دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق. بۇ ئۇستازنىڭكى قىسقىچە تەرجىمىھالىنى ۋە ئۇنىڭكى قولغا كەلتۈرگەن شان-شەرەپلىرىنى ۋە مىللىتىمىزگە قىلغان خىزمەتلىرىنى، يەنى ئاكادېمىك ساھەدە بىر قاتار ئوقۇپ ئۆتىمىز. بۇ يازما تورلاردا 2015-يىلى 3-ئاينىڭ 13-كۈنى ئېلان قىلىنغان ئىكەن. دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇقنى تونۇشتۇرىدىغان مەزمۇننىڭ كىرىش سۆز قىسمى دوكتور ئىلياس قاسىمنىڭكى بىلەن ئوخشاش بولۇپ، ئۇ مەزمۇن بۇ يەرگە تەكرار كىرگۈزۈلمىدى، دەپتۇ، جېنىم دوستلار. يەنى دوكتور ئىلياس قاسىمنىڭكىدىكى كىرىش سۆز بىلەن باشلىساق بولغۇدەك. 122-بەتتە ئىكەن. ئادەتتە كىرىش سۆزلەرگە ناھايىتى مۇھىم گەپلەر كىرگۈزۈلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەن بۇ يازما تورلاردا 2015-يىل 3-ئاينىڭ 13-كۈنى ئېلان قىلىنغان دەپتۇ. مەن مەزكۇر يازمامدا يەنە ئۈچ نەپەر يېڭى قېرىندىشىمىزنى تونۇشتۇرىمەن. مەن ھازىرغىچە 14 نەپەر قېرىندىشىمىزنى تونۇشتۇرۇپ بولغان. بۇ قېتىم تونۇشتۇرىدىغىنىم 15، 16- ۋە 17-قېرىندىشىمىز بولۇپ ھېسابلىنىدۇ دەپتۇ. بىز باياتىن ئۆتكەن سائەتتە ئىككى كىشىنى نېمە قىلغان. بۇ كىتابلاشتۇرۇلغاندىن كېيىن ھەر بىر كىشىنىڭ ئايرىم بىر مەۋزۇ ئايرىلىپ، مۇشۇ بويىچە تىزىلغان، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا كىرىش سۆز قىسمىدا بۇ يەردە ئىلياس قاسىم، دوكتور ئىلياس قاسىمنى چۈشەندۈرۈپتۇ. بۇ يەرنىڭمۇ كىرىش سۆزىنى بۇ يەردە يوقكەن. بىز يەنىلا دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇقنىڭكى مۇشۇ كىتابتىكى تەرتىپ بويىچە كەتسەك تېخىمۇ توغرا بولغۇدەك، قەدىرلىك قېرىنداشلار. كىرىش سۆز بولمىغان بولسا، بولمىغان بويىچە ئوقۇيمىز. ئەركىنكام دەپتىكى، ئىنىمىز ئابدۇرېشىت جېلىل قارلۇق 1972-يىلى ئاپرېلدا قەشقەر ۋىلايىتى، قەشقەر شەھىرى، بەشكېرەم سايباغدا ئابدۇجېلىل تۇردى ھاجىم ئائىلىسىدە دۇنياغا كەلگەن بولۇپ، ئۇ بەشكېرەم سايباغدىكى ئەڭ چوڭ جەمەتلەرنىڭ بىرى بولغان باي يۈسۈپ جەمەتىنىڭ ئەۋلادى بولىدۇ. رەسىمىنى PDF تىن چۈشۈرۈپ كۆرۈۋالساڭلار بولىدۇ. بەلكىم فېيسبۇكتا نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز تونۇشى مۇمكىن. جەمەتى ۋە ئائىلىسى سوتسىيالىستىك ئۆزگەرتىش ۋە مەدەنىيەت زور ئىنقىلابى جەريانىدا ئۈزلۈكسىز تەنقىد، تەقىب ۋە ئۆزگەرتىش ئوبيېكتى بولۇپ قالغانلىقى تۈپەيلى، كېيىنچە دېھقان كىملىكىدە مەۋجۇدىيىتىنى داۋام قىلدۇرغان. ئابدۇرېشىتنىڭ ئائىلىسىدىكى دۇنياغا كۆز ئاچقان 12 قېرىنداشتىن ئالتىسى ھايات قېلىپ، ئۇنىڭ قالغان بەش قېرىنداشلىرى ئاساسەن ئۈزلۈكسىز ئوقۇش پۇرسىتىدىن بەھرىمەن بولالمىغان. پەقەت ئابدۇرېشىتلا ئائىلە ئەزالىرىنىڭ قىزغىن قوللىشى ئارقىسىدا پەندە ئۈزلۈكسىز ئوقۇپ، زىيالىي بولۇشقا تىرىشالىغان. قەدىرلىك قېرىنداشلار، 1979-يىلى ئابدۇرېشىتنىڭ 22 يىللىق ئوقۇش ھاياتى بەشكېرەم سەيباغ باشلانغۇچتىن باشلىنىپ، 2003-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتىدا جەمئىيەتشۇناسلىق كەسپىدە ئوقۇغۇچە داۋام قىلغان. ئۇ ئارىلىقتا دۆلەت مىللەتلەر ئىشلىرى كومىتېتىغا قاراشلىق مەركىزىي مىللەتلەر تەرجىمە ئىدارىسىدە 2 يىللىق كەسپىي تەرجىمان تەجرىبىسىگە ئىگە بولغان. دوكتورلۇق ئوقۇشى تاماملانغاندىن كېيىن، ئۇ 2003-يىلى فېۋرالدىن 2014-يىلى سېنتەبىرگىچە مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى مىللەتشۇناسلىق ۋە جەمئىيەتشۇناسلىق ئىنستىتۇتىنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا ئوقۇتقۇچى ۋە تەتقىقاتچى بولغان. ئابدۇرېشىت 2004-يىلى ياردەمچى دوتسېنت، لېكتور، 2006-يىلى دوتسېنت ۋە 2012-يىلى پروفېسسورلۇق ئۇنۋانىنى ئالغان. ئابدۇرېشىت 2008-يىلى نويابىردىن 2009-يىلى نويابىرغىچە ئاۋسترالىيە جەنۇبىي كۋىنسلەند ئۇنىۋېرسىتېتىدا مېھمان تەتقىقاتچى ۋە 2010-يىلى ئىيۇلدىن 2010-يىلى سېنتەبىرگىچە ئامېرىكا ئىندىئانا ئۇنىۋېرسىتېتى مەركىزىي ياۋرو ئاسىيا تەتقىقاتلىرى فاكۇلتېتىدا تەكلىپلىك ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىگەن. ئۇ 2011-يىل يانۋاردىن بۈگۈنگىچە تۈركىيە جۇمھۇرىيىتى نىدە ئۇنىۋېرسىتېتىنىڭ تەكلىپىگە بىنائەن، ئۇشبۇ ئۇنىۋېرسىتېتنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا تەكلىپلىك چەت ئەللىك ئوقۇتقۇچى بولۇپ خىزمەت قىلىۋاتىدۇ. ھازىر بۈگۈنكى كۈندە يىلدىرىم بەيازىت ئۇنىۋېرسىتېتى دەپ ئەنقەرەدە ناھايىتى داڭلىق بىر ئۇنىۋېرسىتېت قۇرۇلغان. بۇ ھېلىقى ئورتا دوغۇ تېخنىك ئۇنىۋېرسىتېتىگە ئېشىپ چۈشىمىز دېگەن ھالەتتە يېڭى ھۆكۈمەت، ئاق پارتىيە نېمە قىلغاندىن كېيىن قۇرۇلغان بىر مەكتەپ. ئىنشائاللا، ئۇستاز ئاشۇ يەردە ناھايىتى ياخشى خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. 2013-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى ئالىي مائارىپ كومىتېتىنىڭ تەستىقى ۋە ھۆكۈمەت مەھكىمىسىنىڭ ئەنگلىشى بىلەن نىغدە ئۇنىۋېرسىتېتىدا مەھمۇد كاشغەرى ئۇيغۇر خەن تەتقىقات مەركىزىنى قۇردى. ئۇشبۇ مەركەزدە يەنە تۈركىيە ئالىي مائارىپ كومىتېتىنىڭ تەستىقلىشى بىلەن كەسىپلەر ئارا ئىنتېردىسىپلىن ياۋرو ئاسىيا تەتقىقاتلىرى ماگىستىر ۋە دوكتورلۇق پروگراممىسىنى ئېچىپ، 2014-يىلى تۈركىيە ئىچى ۋە سىرتىدىن كەلگەن 22 ئوقۇغۇچى بىلەن ئوقۇتۇشنى باشلىدى. ياۋرو ئاسىيا تەتقىقاتلىرى بويىچە دوكتورلۇق پروگراممىسى تۈركىيەدە تۇنجى بولۇپ مەھمۇد كاشغەرى ئۇيغۇر خەن تەتقىقات مەركىزىدە ئېچىلغان بولدى. ئوقۇش ۋە خىزمەت تەجرىبىسى جەريانىدا ئابدۇرېشىت يات ۋە قېرىنداش خەلق تىللىرىدا كەڭ دائىرىلىك ئاساسلارغا ئىگە بولغان بولۇپ، ئۇنىڭ خەنزۇچىسى مۇكەممەل، ئىنگلىزچىسى راۋان، پارسچىسى باشلانغۇچ سەۋىيەدە. تۈركىيە تۈركچىسى مۇكەممەل، ئۆزبېك، قازاق، قىرغىز ۋە ئەزەربەيجان تۈركچىلىرى ياخشى سەۋىيەدە. چاغاتايچە ۋە قەدىمكى تۈرك ئۇيغۇرچىدىن خەۋەرداردۇر، دەپ مەلۇماتلىرىنى ئوقۇدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ئىگەم ئىلمىنى تېخىمۇ زىيادە قىلسۇن. يېقىندا توكيوغا بارىدىغانلىقى توغرۇلۇق خەۋەرلەرنى ئالدۇق. توكيو ئۇنىۋېرسىتېتىغا تەكلىپ بىلەن. ئابدۇرېشىتنىڭ تەتقىقات دائىرىسى سوتسىيال كۈلتۈرەل ئۆزگىرىش، كۆپ كۈلتۈرچىلىك، ياۋرو ئاسىيا تۈرك سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى، ئۇيغۇر تەتقىقاتى، ئاز سانلىق مىللەت رايونلىرىدىكى ئىجتىمائىي مەسىلىلەر، ئاز سانلىق مىللەتلەر بىلەن كۆپ سانلىق مىللەتلەرنىڭ مۇناسىۋىتى قاتارلىق بىر-بىرىگە زىچ مۇناسىۋەتلىك بولغان بىر قانچە ئاساسلىق دائىرىنى قاپلىماقتىدۇر. ئابدۇرېشىت جېلىل قارلۇقنىڭ ئەمگەك نەتىجىلىرىدىن سېرىق ئۇيغۇرلارنىڭ سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى، تۈركچە، 2006-يىلى، كۆپ قوللىنىلىدىغان تۈركچە ئىسىم فامىلىلەر ۋە ئۇلارنىڭ مەنىلىرى، 2007-يىلى، بۇ ئىشلەنگەنكەن، دېگەن ئىككى كىتابى نەشر قىلىندى. ھەمدە ئۇيغۇر جەمئىيەتشۇناسلىقىغا كىرىش ماقالىلەر توپلىمى نەشر قىلىنىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. كلاسسىكلىرىمىزنىڭ قىممەتلىك ئەسەرلىرىدىن مەسنىۋى ھېكايەتلەر، مۇنازىرە، ھىندى سەيياھنىڭ قىسسىسى، 2007-يىلى، دىۋانى ھېكمەت، 2012-يىلى، قاتارلىقلار ئابدۇرېشىت جېلىل قارلۇق تەرىپىدىن چاغاتايچە ۋە تۈركىيە تۈركچىسىدىن ھازىرقى زامان ئۇيغۇرچىسىغا ئۆرۈپ ئېلان قىلىنغان. ئۇنىڭدىن باشقا، ئابدۇرېشىتنىڭ ئوخشىمىغان تىللاردا يازغان 45 پارچە، 12 پارچە تۈركچە، 17 پارچە ئۇيغۇرچە، 14 پارچە خەنزۇچە، ئىككى پارچە ئىنگلىزچە ئىلمىي ماقالىلىرى دۆلەت ئىچى ۋە سىرتىدىكى نوپۇزلۇق ژۇرناللاردا ئېلان قىلىندى. تەتقىقات ۋە ئىزدىنىش جەريانىدا دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق دۆلەت ئىچى ۋە سىرتىدا 20دىن كۆپ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىغا قاتناشقان ۋە ماقالە ئوقۇغان. ئوخشىمىغان دۆلەتلەر ۋە ئۇنىۋېرسىتېتلاردا ھەر خىل تىللاردا 20دىن كۆپ مۇھىم لېكسىيەلەرنى بەرگەن. ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئوخشىمىغان ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقۇچى بولۇپ، دەرس بېرىش جەريانىدا تولۇق كۇرس ئوقۇغۇچىلىرى ئۈچۈن جەمئىيەتشۇناسلىققا كىرىش، مىللەت جەمئىيەتشۇناسلىقى، دىن جەمئىيەتشۇناسلىقى قاتارلىق 10دىن ئارتۇق ئاساسلىق دەرسلەرنى ماگىستىر ئاسپىرانت ۋە دوكتور ئاسپىرانت ئوقۇغۇچىلىرى ئۈچۈن تەرەققىيات جەمئىيەتشۇناسلىقى ۋە جۇڭگونىڭ تەرەققىياتى، ئىجتىمائىي ئۆزگىرىش ۋە ئاز سانلىق مىللەتلەر رايونى، سوتسىيو كۈلتۈرەل ئۆزگىرىش تەتقىقاتى قاتارلىق نەزەرىيە ۋە ئەمەلىيەتچانلىقى كۈچلۈك بولغان دەرسلەرنى بەرگەن. ئۇنىۋېرسىتېت ئوقۇتقۇچىلىق خىزمىتىدىن باشقا تەتقىقاتلىرىنىمۇ مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ بارغان دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق جۇڭگو ۋە ئۇنىڭ سىرتىدا 11 يىل مۇستەقىل تەتقىقات تۈرىنى ئىشلىگەن ۋە ئاساسلىق تەتقىقاتچى سۈپىتىدە بەش چوڭ تەتقىقات تۈرىگە قاتناشقان. ئۇ 2005-يىلى سېنتەبىردە ماگىستىر ئاسپىرانتلار يېتەكچىسى ۋە 2010-يىلى فېۋرالدا دوكتور ئاسپىرانتلار يېتەكچىسى دەرىجىسىگە ئېرىشكەندىن باشلاپ، جۇڭگو ئىچى ۋە سىرتىدا ئوخشىمىغان دۆلەت ۋە مىللەت ئوقۇغۇچىلىرىنىڭ 12 پارچە ماگىستىر ئاسپىرانت ئۇنۋان ماقالىسى ۋە ئىككى پارچە دوكتور ئاسپىرانت ئۇنۋان ماقالىسىگە يېتەكچىلىك قىلغان بولۇپ، تۈركىيە نىدە ئۇنىۋېرسىتېتىدا توققۇز پارچە ماگىستىر ئاسپىرانت ۋە ئۈچ پارچە دوكتور ئاسپىرانت ئۇنۋان ماقالىسىگە يېتەكچىلىك قىلىۋاتىدۇ، دەپتۇ 2015-يىلى، قەدىرلىك قېرىنداشلار، بۇ ماقالە. دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئېلان قىلغان ئىلمىي ئەسەرلەرنىڭ تىزىملىكى. بىرىنچىسى، سىرلىق ئۇيغۇرلارنىڭ سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى. ئەنقەرە، ئاتىلىم نەشرىياتى، 2006-يىل، ئەنقەرە، تۈركىيە. ئىككىنچى كىتابى، كۆپ قوللىنىلىدىغان تۈركچە ئىسىم فامىلىلەر ۋە ئۇلارنىڭ مەنىلىرى. مەركىزىي مىللەتلەر نەشرىياتى، 2007-يىلى، بېيجىڭ. ئۈچىنچى، ئۇيغۇر جەمئىيەتشۇناسلىقىغا كىرىش ماقالىلەر توپلىمى، شىنجاڭ پەن تېخنىكا نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنىش ئالدىدا دەپتۇ، 2013-يىلى. تۆتىنچىسى، جۇڭگولۇقلارنىڭ مىللەت قارىشى ۋە كۈنىمىز جۇڭگونىڭ مىللەتلەر قۇرۇلمىسى، تۈركچە، تۈركىيەدە نەشر قىلىنىش ئالدىدا دەپتۇ. بەلكىم بۇ ئىككى كىتابلارمۇ نەشر قىلىنغان بولۇشى مۇمكىن. چاغاتايچە ۋە تۈركىيە تۈركچىسىدىن ھازىرقى زامان ئۇيغۇرچىسىغا ئۆرۈلگەن ئەسەرلىرىدىن. بەشىنچى، يەنى مەسنەۋى ھېكايەتلەر، جالالىدىن رۇمى. شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر مۇنبىرى ژۇرنىلى، 2004-يىل 3-سان، 4-سان، 6-سان ۋە 2005-يىل 1-سان ئۈرۈمچىدە ئاشۇ ژۇرنالدا ئېلان قىلىنىپتىكەن. ئالتىنچىسى، مۇنازىرە، ھىندى سەيياھنىڭ قىسسىسى، ئابدۇرەئۇف فىترەت. بۇمۇ شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر مۇنبىرى ژۇرنىلى، 2005-يىللىق 6-سان، 2006-يىللىق 1-سان، 2-سان ئۈرۈمچىدە نەشر قىلىنىپتىكەن، قەدىرلىك دوستلار. دىۋانى ھېكمەت دېگىنى ئەھمەد يەسەۋىنىڭ مەركىزىي مىللەتلەر نەشرىياتىدىن 2012-يىلى بېيجىڭدا نەشر قىلىنىپتىكەن. ئېلان قىلىنغان ماقالىلەردىن تاللانما دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ماقالىلەر بەك كۆپكەن. مەن پەقەت ئىسمىنىلا ئوقۇپ ئۆتىمەن. بۇنىڭغا ئوقۇش ئۈچۈنمۇ بەك جىق ۋاقىت كەتكۈدەك. شۇنداق بولسىمۇ، مۇشۇ ئېلان قىلىنغان ماقالىلارنى بىر قاتار ئوقۇپ باقاي، قەدىرلىك قېرىنداشلار. بەلكىم بۇنىڭدىن كېيىن بۇنداق قىلماسلىقىمىز مۇمكىن. چۈنكى مانا بېرىلگەن مەزمۇن، تونۇشتۇرۇش بەك ئازكەن. ھايات تەجرىبىلىرى ئالاقىلىق بىر شەي، بىر نەرسىلەر يوق. شۇڭلاشقا بۇ يەردە مۇشۇلارنى بىر ئېلان قىلىنغان ماقالىلاردىن تاللانمىلارنى، تاتارلارنىڭ ئۇيغۇر جەدىدچىلىكىگە قوشقان تۆھپىسى ۋە تەسىرى توغرىسىدا. جۇڭگو ئىجتىمائىي ئىقتىسادىي تەرەققىيات ۋە ئۆزگىرىشلەر. بۇددىزم مۇھىتىدىكى سېرىق ئۇيغۇرلارنىڭ شامانىزم ئېتىقادى. كۈنىمىزدىكى سېرىق ئۇيغۇرلار ۋە ئۇلارنىڭ ئېتنىك نامى. تۈركلەردە نومۇس قارىشى. كۈلتۈر ۋە مەدەنىيەت ئاتالغۇسىغا سوتسىيولوگىيەلىك ئىزاھات. مۇشۇ كۈلتۈر بىلەن مەدەنىيەتتە ئىككىسىنى ئايرىشىمىز توغرىسىدا ماقالىلەرنى يازغان، باشلامچى قىلغان ئۇستازلارنىڭ بىرى. كۈلتۈرنىڭ مەدەنىيەتتىن پەرقى ۋە مىللىي كۈلتۈرلەر. كۈنىمىز ئۇيغۇر جەمئىيىتىدىكى دىن ۋە مىللىي كىملىكنىڭ مۇناسىۋىتى ھەققىدە. ئۇيغۇرلاردا ئائىلە، ئۇيغۇر ئائىلە قۇرۇلمىسىدىكى ئۆزگىرىشلەر، كۈنىمىزدىكى سېرىق ئۇيغۇرلارنىڭ تۈركىيە تۈركلىرىگە بولغان پوزىتسىيىسى، سېرىق ئۇيغۇرلارنىڭ تىل ئىشلىتىشى توغرىسىدا سوتسىيولوگىيەلىك تەھلىل، تىل بىلەن تەپەككۇر مۇناسىۋىتى توغرىسىدا، تىل بىلەن كۈلتۈرنىڭ مۇناسىۋىتى توغرىسىدا. تۈرك كىشى ئىسىم فامىلىلىرى ئۈستىدە تەتقىقات، كۈنىمىزدىكى سېرىق ئۇيغۇرلارنىڭ شىنجاڭ ئۇيغۇرلىرىغا بولغان پوزىتسىيىسى توغرىسىدا، غەربنى ئېچىش ۋە مىللىي كۈلتۈرلەر، ئىناق جەمئىيەت ۋە مىللىي كۈلتۈرلەر، جەدىدچىلىك ھەرىكىتى ھەققىدە، تۈرك ئىسلام كۈلتۈرىنىڭ زامانىۋىلىشىش ھەرىكىتى، مۇسابويېف ئائىلىسىنىڭ شىنجاڭنىڭ ئىجتىمائىي تەرەققىياتىغا قوشقان تۆھپىسى ھەققىدە دەسلەپكى ئىزدىنىش، خەنزۇچە ئىكەن. دىۋانى ھېكمەت ۋە ئەھمەد يەسەۋى، كۈلتۈر، مەدەنىيەت ۋە مىللىي كۈلتۈر مۇناسىۋەتلىرى ھەققىدە، مەھمۇد كاشغەر ۋە كۈنىمىز ئۇيغۇر مەنىۋىياتى مۇناسىۋىتىگە سوتسىيولوگىيەلىك نەزەر. يېڭى جۇڭگو قۇرۇلغاندىن كېيىن، بېيجىڭدا خىزمەت مۇناسىۋىتى بىلەن ئولتۇراقلاشقان ئۇيغۇر زىيالىيلىرى ۋە ئۇلارنىڭ يېتەكچى جەمئىيەت بىلەن بولغان مۇناسىۋىتى توغرىسىدا، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ مىللەتلەر قۇرۇلمىسى ۋە مىللەت نوپۇس ئالاھىدىلىكى، ئۇيغۇر زامانىۋىلىشىش جەريانىدىكى ئىستانبۇلچىلار ۋە ئۇلارنىڭ ۋەكىللىرى توغرىسىدا، سوتسىيولوگىيە ۋە ئانتروپولوگىيەدە كۆپ قوللىنىلىدىغان بىر قىسىم ئاتالغۇلارغا ئىزاھات، يەر شارلىشىش ھادىسىسى ۋە ئۇنىڭ تەسىرى ھەققىدە، تەرەققىيات، ئىجتىمائىي ئۆزگىرىش ۋە بەدەل، تەرەققىيات ئەسناسىدا قەشقەر شەھىرىدە ئوتتۇرىغا چىققان ئىجتىمائىي مەسىلىلەرگە سوتسىيولوگىيەلىك نەزەر، ئۇيغۇر زامانىۋىلىشىش جەريانىدا ئىستانبۇلچىلارنىڭ تەسىرى، شىمالىي جۇڭگودا ئىشلەۋاتقان ئۇيغۇر ئىشلەمچىلەرنىڭ ئىش مۇھىتى، تۇرمۇش ۋە ماسلىشىش مەسىلىلىرى ھەققىدە، بېيجىڭ، تيەنجىن شەھىرىدە ئىشلەۋاتقان ئۇيغۇر ئىشلەمچىلەرنىڭ ئىش مۇھىتى ۋە تۇرمۇشقا ماسلىشىشتىكى مەسىلىلىرى ۋە تۇرمۇش ئادەتلىرىدە ئوتتۇرىغا چىققان ئۆزگىرىشلەر، تۈركىيەنىڭ ئېتنىك قۇرۇلمىسى ۋە ئاز سانلىق مىللەتلەر سىياسىتى، ئورخۇن مەڭگۈ تاشلىرىدا كۆرۈلگەن خەنزۇ كۈلتۈر تەھلىللىرىدىن تۈركلۈك تەتقىقاتىدا خەنشۇناسلىقنىڭ مۇھىملىقى، يەنى سىنولوگىيەنىڭ. ئۇيغۇر جەمئىيىتىدىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى، جەمئىيەتشۇناسلىق ۋە ئۇيغۇر جەمئىيىتى. ئىناق جەمئىيەتكە قاراپ، ئازادلىقتىن كېيىن بېيجىڭغا ئولتۇراقلاشقان ئۇيغۇر زىيالىيلىرى بىلەن يېتەكچى جەمئىيەتنىڭ مۇناسىۋىتى ئۈستىدە نۇقتىلىق تەتقىقات. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا رايون خاراكتېرلىك بىخەتەرلىك ۋە ئەيدىز، HIV. بېيجىڭ ۋە تيەنجىن شەھەرلىرىدە ئىشلەيدىغان ئۇيغۇر ئىشلەمچىلەرنىڭ تۇرمۇشقا ماسلىشىش مەسىلىسى ئۈستىدە تەكشۈرۈش. ئىجتىمائىيلىشىش مۇھىتى ۋە بېيجىڭدا تۇغۇلۇپ ئۆسكەن ئۇيغۇرلاردا كۆرۈلگەن كۈلتۈرەل ئۈزۈكلۈكلەر. بېيجىڭدا ياشاۋاتقان تىبەتلىك زىيالىيلارنىڭ ئىجتىمائىي ئالاقە تورى ۋە بۇنىڭغا تەسىر قىلىۋاتقان ئامىللار. ئاز سانلىق مىللەت ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ ئىشقا ئورۇنلىشىش ئەھۋالى ھەققىدە تەتقىقات، بېيجىڭدا ئوقۇغان شىنجاڭلىق ئوقۇغۇچىلار ئۆرنىكىدە. كۈنىمىز ئۇيغۇرلىرىدا تەسىرلىشىش ۋە ئىجتىمائىي مۈلۈكنىڭ قوغدىلىشى، قاتاچاي ئۆرنىكىدە. 51، ئاز سانلىق مىللەت ئوقۇغۇچىلىرىنىڭ ئالىي مەكتەپ پروگراممىلىرىغا ئىلتىماس قىلىشتىكى ئارزۇلىرى ۋە ئىشقا ئورۇنلىشىش يۈزلىنىشى تەكشۈرۈش بېيجىڭدا دەپتۇ. يىپەك يولىنىڭ باشلانغۇچ لىنىيەسىدە خەتەر ئاستىدىكى تۈرك جەمئىيەت ۋە كۈلتۈرلىرى. خەلقئارالىق يىپەك يولىدا تۈرك دۇنياسى ئورتاق كۈلتۈر مىراس ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا ئوقۇلغان ماقالە ئىكەن، كىتابقا چىقىرىلغانكەن. ئەمدى دۆلەت ئىچى ۋە سىرتىدا قاتناشقان بەزى چوڭ يىغىنلار دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 98-يىلى سۇلايمان دېمىرەل ئۇنىۋېرسىتېتىدا تۈرك دۇنياسىدا نەۋرۇز، ئۇيغۇرلاردا نەۋرۇز دېگەن تېمىنى سۇنۇپتىكەن. 2001-يىلى 21-مارت ھاجىتەپە ئۇنىۋېرسىتېتى تۈرك تەتقىقات ئىنستىتۇتىدا ئۆتكۈزۈلگەن تۈرك دۇنياسىدا نورۇز پائالىيىتى ئوقۇغان ماقالە تېمىسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا تەبرىكلىنىۋاتقان نورۇز پائالىيىتى. ئەنقەرەدە تۈركچە ئوقۇپتىكەن بۇ ماقالىنى. ئۇندىن باشقا دىن، كۈلتۈر، كىملىك دېگەن يىغىندا ئۇيغۇر جەمئىيىتىدىكى دىن بىلەن مىللىي كىملىكنىڭ مۇناسىۋىتى ئىستانبۇلدا 2005-يىلى 5-سېنتەبىردىن 9-سېنتەبىرگىچە ئۆتكۈزۈلگەن يىغىنكەن. ئۇندىن باشقا ئۇيغۇر تىلى تەتقىقات ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئوقۇغان ماقالە تېمىسى تىل بىلەن كۈلتۈرنىڭ مۇناسىۋىتى بېيجىڭدا 2005-يىلى. ئۇندىن باشقا 2006-يىلى چاڭشادا غەربىي شىمالنى ئېچىشتىكى ئىجادچانلىق ۋە مىللىي كۈلتۈر ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا ئوقۇغان غەربنى ئېچىش دەۋرىدىكى مىللىي كۈلتۈرلەر، غەربنى ئېچىش جەريانىدا ئۇيغۇر مىللىي كۈلتۈرى دۇچ كەلگەن مەسىلىلەر توغرىسىدا دېگەن ماقالىسىنى. ئۇندىن باشقا يەنە ئاز سانلىق مىللەت رايونىدىكى ئەيدىز ئەھۋالى يىغىنىدا ۋەتىنىمىزدىكى ئەيدىزنىڭ ھازىرقى ئەھۋالى ۋە ئالدىنى ئېلىشقا كېرەك تەدبىرلەر توغرۇلۇق ماقالە سۇنۇپتىكەن، قەدىرلىك دوستلىرىم. ئۇندىن باشقا زەھەرلىك چېكىملىككە ئالاقىدار، ئۇندىن باشقا يەنە ھەر خىل تېمىدا ماقالىلەرنى سۇنۇپتىكەن، 69دەك ئەسىرىنى ئورتىغا قويۇپتۇ ئەركىن سىدىق ئاكىمىز بۇ ئابدۇرېشىت جېلىل قارلۇق پروفېسسورنى تونۇشتۇرغاندا. ئاللا ئىگەم ئابدۇرېشىت ئاكىمىزنىڭكى يولىنى ئاچسۇن، ئىنشائاللا، مىللىتىمىزگە، ئىنسانىيەتكە پايدىلىق ئىشلارنى تېخىمۇ قىلىشقا، تېخىمۇ كۆپرەك ئوقۇغۇچىلارنى يېتەكلەشكە نېسىپ قىلغاي. ئەمدى دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت. باياتىنقى ما رەسىمنى قارىساڭلار، ماشۇ سولدىن سانىغان ئىككىنچى كىشى شۇ ئابدۇرېشىت جېلىل قارلۇق، ماۋۇ ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت، ئۇنىڭ يېنىدىكىسى، قەدىرلىك قېرىنداشلار. PDF تىن چۈشۈرۈپ كۆرسەڭلار، رەڭلىك كۆرەلەيسىلەر. ئەنە بولسا دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت، شۋېتسارىيەدىن. بۇ يازما تورلاردا 2015-يىلى 4-ئاينىڭ 17-كۈنى ئېلان قىلىنغان دەپتۇ. ئەمدى مۇھىم گەپلەرگە كىرىمىز. تەپەككۇرىڭىزغا ئەھمىيەت بېرىڭ ياكى دىققەت قىلىڭ. ئۇ سىزنىڭ پوزىتسىيەلىرىڭىزنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. پوزىتسىيەلىرىڭىزگە ئەھمىيەت بېرىڭ، ئۇ سىزنىڭ گەپ سۆزلىرىڭىزنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. گەپ سۆزلىرىڭىزگە ئەھمىيەت بېرىڭ، ئۇ سىزنىڭ ئىش ھەرىكىتىڭىزنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئىش ھەرىكىتىڭىزگە ئەھمىيەت بېرىڭ، ئۇ سىزنىڭ ئادەتلىرىڭىزنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئادەتلىرىڭىزگە ئەھمىيەت بېرىڭ، ئۇ سىزنىڭ كىشىلىك خاراكتېرىڭىزنى شەكىللەندۈرىدۇ. كىشىلىك خاراكتېرىڭىزگە ئەھمىيەت بېرىڭ، ئۇ سىزنىڭ مەنزىلىڭىزنى، ئورنىڭىزنى بەلگىلەيدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يۇقىرىدىكى سۆزلەرنىڭ مەنبەسى ئېنىق ئەمەس بولۇپ، ئۇلار بىزگە مۇنداق بىر ئىشنى بىلدۈرىدۇ. بىز جىمجىت ۋە ئۆزىمىزنىڭ يوشۇرۇن ئېڭى ئاساسىدا قىلغان تاللاشلار بىزنىڭ كېلەچىكىمىزنى بەلگىلەيدۇ. ئەگەر بىز ئۆزىمىزنىڭ تەپەككۇر قىلىش ۋە ئۆتۈپ كەتكەن ئىشلار ئۈستىدە ئويلىنىش ئىقتىدارىمىزنى ئىشقا سېلىپ، ئۆزىمىزنىڭ تەپەككۇرى، پوزىتسىيەلىرى، گەپ-سۆزلىرى، ئىش-ھەرىكەتلىرى ۋە ئادەتلىرى ھەققىدە مەقسەتلىك تاللاشلارنى ئېلىپ بارىدىكەنمىز. ئۇ ھالدا، مەيلى ئۆيدە بولسۇن ياكى خىزمەت ئورنىدا بولسۇن، بىز ئۆز ھاياتىمىزنىڭ ھەممە تەرەپلىرىنى بۇرۇنقىدىن ياخشىراق قىلالايمىز. يۇقىرىقىدەك قىلىشنىڭ ئورنىغا نۇرغۇنلىرىمىز ئۆزلىرىمىزنى زىيانكەشلىككە ئۇچرىغۇچى ھېسابلايمىز ۋە بىز ئۆز شارائىتىمىز ۋە باشقىلارنىڭ ئۆزىمىزگە قىلغانلىرى ئۈستىدە دەرد تۆكىمىز. ئىشلار ياخشى يۈرۈشمىگەن ۋاقىتتا ئۆزىنى ئامالسىز ۋە گۇناھسىز دەپ ئويلاش ئادەمگە مەلۇم پسىخولوگىيەلىك راھەتنى ئېلىپ كېلىشى مۇمكىن. ئەمما سىز ئۆزىڭىزنى زىيانكەشلىككە ئۇچرىغۇچى ھېسابلاپ ئۆتكۈزگەن ھاياتىڭىزغا ئەڭ ئاخىرىدا سىز ئۆزىڭىز يەنىلا رازى بولمايسىز. بىز ئەندىشە قىلىش، خەۋپلىك ھېس قىلىش، غەزەپلىنىش، ئاچچىق يۇتۇش، ھەسرەت چېكىش ۋە چۈشكۈنلىشىشكە ئوخشاش ناھايىتى كۈچلۈك ھېسسىياتلارنىڭ تەسىرى ئاستىدا تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا، ئۆزىمىزنى ئاسانلا زىيانكەشلىككە ئۇچرىغۇچى ھېسابلاپ قالىمىز. بۇنداق ھېسسىياتلارنىڭ تەسىرى بەزىدە ئادەم غالىب كەلگىلى بولمايدىغان دەرىجىدە كۈچلۈك بولۇپ، بىز ئۆزىمىزنىڭ ئۇنىڭدىن كېلىپ چىققان روھىي ھالىتىگە نىسبەتەن ساقلانغىلى بولمايدىغان ئەھۋال دەپ ئويلاپ قالىمىز. ئاشۇنداق ۋاقىتلاردا بىز پەقەت يۇقىرىقىدەك ئەھۋاللار ئۆزلۈكىدىن ئوڭشىلىپ كېتىدۇ دەيدىغان بىرلا ئۈمىدنى قىلىمىز. ئەمەلىيەتتە بولسا، ھېسسىياتلىرىمىز ئاشۇنداق قالايمىقانلىشىپ كەتكەن ۋاقىتتا، ئۆزىمىزنىڭ تاللاش قابىلىيىتىنى ئىشقا سېلىپ، ئۆزىمىزنىڭ ئوي-پىكىرلىرى ۋە پوزىتسىيەلىرىنى مۇۋاپىق تاللاش ھەممىدىن مۇھىم. بىز ئاغرىقنى پۈتۈنلەي يوق قىلىۋېتەلمەيمىز، ئەمما بىز ئازابلىنىشنى رەت قىلالايمىز. بىز ئۆزىمىز قارار قىلىپ بولغان تاللاشلارنىڭ ھېچقايسىسىنى ياخشى كۆرمىگەن ۋاقىتتا، ئۇ، ئەگەر بىز ئۆزىمىزنىڭ تاللاشلىرىنى ئۆزىمىز كونترول قىلالايدىغانلىقىمىزنى تونۇپ يەتكەن ۋاقىتتا، تونۇپ يەتكەن ھامان بىز يەنە ئۆزىمىز ياخشى كۆرىدىغان تاللاشلارنى تاللىيالايمىز. بىز ئۆزىمىز قارار قىلىپ بولغان تاللاشلارنىڭ ھېچقايسىسىنى ياخشى كۆرمىگەن ۋاقىتتىمۇ، ئەگەر بىز ئۆزىمىزنىڭ تاللاشلىرىنى ئۆزىمىز كونترول قىلالايدىغانلىقىمىزنى تونۇپ يەتكەن ھامان، بىز يەنە ئۆزىمىز ياخشى كۆرىدىغان تاللاشلارنى تاللىيالايمىز، قەدىرلىك دوستلار. ئۆزىمىزنى بەختلىك، مۇۋەپپەقىيەتلىك قىلىش مەسئۇلىيىتىنى ئۆز ئۈستىمىزگە ئېلىش بەزىدە ناھايىتى قورقۇنچلۇق بىر ئىشتەك تۇيۇلۇشى مۇمكىن. بىراق ئۇنىڭدىن كېلىدىغان پايدا ناھايىتىمۇ زور بولىدۇ. گەرچە بىز ئۆزىمىز تۇرمۇشىمىزنى 100% گەرچە بىز ئۆز تۇرمۇشىمىزنى 100% كۆڭۈلدىكىدەك قىلالمىساقمۇ، بىز ئۇنى بۇرۇنقىدىن ياخشىراق قىلالايمىز. ھەمدە كۆپىنچە ۋاقىتلاردا بۇرۇنقىدىن كۆپ ياخشى قىلالايمىز. مەن يېقىندا ئۆزۈمنىڭ يالغانچىلىققا ئائىت 12 ھەقىقەت دېگەن يازمىسىدا ئامېرىكىدىكى مايكل جوسېفسون ئىسىملىك بىر تونۇلغان ئەخلاق مۇتەخەسسىسىنى قىسقىچە تونۇشتۇرغان ئىدىم. ئاشۇ مايكل ئۆزىنىڭ تور بېتىدە 2015-يىل 31-مارت كۈنى زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بولۇۋېلىش روھىي ھالىتىنى داۋالاش دېگەن تېمىدا بىر پارچە قىستۇرما يازما ئېلان قىلغان بولۇپ، يۇقىرىدىكىسى ئاشۇ يازمىنىڭ مەزمۇنىدىن ئىبارەت. يۇقىرىدىكى قىسقا يازمىدىن كۆرۈۋالغىنىمىزدەك، بىر ئادەمنىڭ ئىستىقبالىنىڭ قانداق بولۇشى ئاشۇ ئادەم ھەر كۈنى قارار قىلىپ ئالىدىغان تاللاشلار بەلگىلەيدۇ. بىر ئادەمنىڭ تاللىشىنىڭ قانداق بولۇشى ئاشۇ ئادەمنىڭ تەپەككۇر، پوزىتسىيە، گەپ-سۆز، ئىش-ھەرىكەت، ئادەت ۋە كىشىلىك خاراكتېر جەھەتلەردە قانداق بولۇشىنى بەلگىلەپ، بۇ ئامىللار بولسا ئاشۇ ئادەمنىڭ ئىستىقبالىنىڭ قانداق بولۇشىنى بەلگىلەيدۇ. بىز بىر زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بولۇۋېلىپ، ئۆز ئۆمرىمىزنى قەيداش ئىچىدە ئۆتكۈزسەك، ئۇنىڭ زىيىنى ئۆزىمىزگە بولىدۇ. بىز ئاغرىقتىن ساقلىنالماسلىقىمىز مۇمكىن، ئەمما ئاغرىقنىڭ ئازابىنى تارتىش-تارتماسلىق ئۆزىمىزگە باغلىق. مەن بۇ قېتىم يەنە ئۈچ نەپەر قېرىندىشىمنى تونۇشتۇرغان بولۇپ، ئۇلار مەن تونۇشتۇرغان 26، 27، 28-قېرىندىشىمىز بولۇپ ھېسابلىنىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇرۇنقى ھېلىقى توردىكى يازما ھالىتىدىكى گەپ ماۋۇ. ئوقۇرمەنلەرگە قولايلىق بولسۇن ئۈچۈن مەن ئالدىنقى قېتىملىق ماقالىنىڭ تور ئادرېسىنى مۇشۇ يازمىنىڭ ئاستىغا كىرگۈزۈپ قويدۇم. تۆۋەندىكى مەزمۇندىن شۇنى كۆرۈۋالغىلى بولىدۇكى، مەن بۇ قېتىم تونۇشتۇرىدىغان ئۈچ نەپەر قېرىندىشىمىز كىچىك ۋاقتىدىلا كەلگۈسىدە چەت ئەلگە چىقىپ ئوقۇشنى ئۆزى ئۈچۈن بىر ئارزۇ، نىشان ياكى غايە قىلىپ تاللىۋالغان. ئۇنىڭدىن كېيىن بولسا ئاشۇ غايىنى كۆزلەپ قاتتىق تىرىشقان. جاپا-مۇشەققەتلەرگە تىز پۈكمىگەن، ئوڭۇشسىزلىقلارغا باش ئەگمىگەن. ئۆزىنىڭ بارلىقىنى ئاتاپ، تاللىغان نىشانغا يېتىش ئۈچۈن باشتىن ئاخىر قاتتىق ئىشلىگەن. شۇنىڭ بىلەن بۇيرۇلغان ياردەملەرنى قولغا كەلتۈرۈپ، دوكتورلۇق ئۇنۋانى ۋە ياخشى خىزمەت ئورۇنلىرىغا ئېرىشىپ، ئۆز ئارزۇلىرىغا يەتكەن. مەن بۇ قېتىم تونۇشتۇرىدىغان بىر ئۇكىمىزنىڭ بىر تەتقىقات نەتىجىسى دۇنيادىكى ئەڭ نوپۇزلۇق ژۇرناللارنىڭ بىرى بولغان ئىلىم-پەن، ساينس ژۇرنىلىغا بېسىلغان بولۇپ، ئۇ ئۇكىمىز ھازىر دۇنيادىكى ئىقتىساد ساھەسىگە تەسىرى ئەڭ چوڭ ئورۇنلارنىڭ بىرى بولغان شۋېتسارىيە بانكىلىرىنى ئۇچۇر تېخنىكا مۇلازىمىتى بىلەن تەمىنلەيدىغان بىر ئورۇندا ئالىي دەرىجىلىك تېخنىكا خادىمى ۋە تېخنىكىلىق يېتەكچى بولۇپ ئىشلەۋاتىدۇ. مەن بۇ قېتىم تونۇشتۇرىدىغان يەنە بىر ئۇكىمىز ھازىرغىچە كۆپلىگەن ئىلمىي تەتقىقات ماقالىلىرى ئېلان قىلغان بولۇپ، ئۇ ھازىر كانادادىكى دۇنيادىكى ئەڭ ئالدىنقى 25نىڭ ئىچىگە كىرگەن بىردىنبىر ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچى ھەم تەتقىقاتچى بولۇپ ئىشلەۋاتىدۇ. مەن بۇ قېتىم تونۇشتۇرىدىغان يەنە بىر ئۇكىمىزنىڭ بىر تەتقىقات نەتىجىسى دۇنيادىكى ئەڭ نوپۇزلۇق ژۇرناللاردىن بىرى بولغان تەبىئەت، نېيچۇر ژۇرنىلىغا بېسىلغان بولۇپ، ئۇ ھازىر ياپونىيەدىكى مۇھىم ئىلمىي تەتقىقات ئورۇنلىرىنىڭ بىرىدە ناھايىتى مۇھىم بولغان ئىلمىي تەتقىقاتلار بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. مەن بۇ ئۈچ نەپەر ئىنىمىزدىن ناھايىتىمۇ پەخىرلىنىمەن. ھەمدە مەزكۇر ماقالىنى ئوقۇپ بولغاندىن كېيىن سىزنىڭمۇ شۇنداق قىلىدىغانلىقىڭىزغا ئىشىنىمەن، دەپتۇ ئەركىن سىدىق ئاكىمىز. بىر نامەلۇم قېرىندىشىمىز دوكتور.cn دېگەن تور بەتنى ياساپ، ئۇنىڭغا ھازىرغىچە تورلاردا تونۇشتۇرۇلغان ئۇيغۇرلاردىن نۇرغۇنلىرىنىڭ ماتېرىيالىنى يىغىپتۇ. گەرچە كىشىلەرنى كاتېگورىيەگە ئايرىش جەھەتتە بىر ئاز مەسىلە بار بولسىمۇ، ئۇ بارا-بارا ياخشىلىنىپ كېتىشى مۇمكىن. مەن ئوقۇرمەنلەرگە بۇ تور بەتنى كۆرۈپ بېقىشىنى تەۋسىيە قىلىمەن. شۇنداقلا ئىمكانىيىتى بار قېرىنداشلاردىن مەزكۇر تور بەتنىڭ بىر يۇقىرى سۈپەتلىك تور بېتى بولۇپ قېلىشىغا ياردەمدە بولۇشىنى ئۈمىد قىلىمەن. سىز قىلالايدىغان ئىشلارنىڭ بىرى، ئەگەر سىز تورلاردا تونۇشتۇرۇلغان، ئەمما يۇقىرىدىكى تور بېتىگە تېخى كىرمىگەن قېرىنداشلىرىمىزنى بىلسىڭىز، ئاشۇنداق قېرىنداشلىرىمىز تونۇشتۇرۇلغان يازمىلارنىڭ تور ئادرېسىنى مۇشۇ يازمىنىڭ ئاستىغا ئىنكاس شەكلىدە يېزىپ قويۇڭ. يۇقىرىدىكى تورنىڭ باشقۇرغۇچىسى سىز يوللىغان ئۇچۇردىن پايدىلانسۇن، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ئاكىمىز بىلەن تونۇشۇپ چىقىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ما يەردە رەڭسىز چىقىپ قالدى. PDFنى چۈشۈرۈپ، 16-بەتكە قارىساڭلار، ئابدۇشۈكۈر ئاكىمىزنىڭ رەسىمى بار. شۇ رەسىم، شۇ ئۈچىنچى كىشى. ئۇنداق بولسا قۇلاقنى دىڭ تۇتۇپ ئاڭلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنىمىز، يەنى ئەركىن ئاكام دەۋاتىدۇ. ئەمدى بۇ مېنىڭ ئاكام، ئابدۇشۈكۈر ئاكىمىز، مەندىن چوڭ. 5 ياش چوڭكەن. ئىنىمىز ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت 1970-يىلى كۇچا ناھىيەسىدە بىر ھاللىق زىيالىي ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. ئۇ 1988-يىلغىچە كۇچادا باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپ تەربىيەسىنى ئالغان بولۇپ، ئۇ ھەر يىلى ئۈچتە ياخشى ئوقۇغۇچى بولۇپ تاللىنىپ، ئۇنىڭ ئىسمى نۇرغۇن قېتىم شەرەپ تاختىلىرىغا چىقىرىلدى. 1988-يىللىق مەكتەپ بويىچە ئالىي مەكتەپكە تاللاش ئىمتىھانىدا ئابدۇشۈكۈر مەكتەپ بويىچە بىرىنچى بولغانلىقى ئۈچۈن قەشقەر پېداگوگىكا ئىنستىتۇتىدىن ئىمتىھانسىز ئوقۇغۇچى تاللاشقا ئادەم كېلىپ، تەبىئىي پەن سىنىپلىرىدىن ئابدۇشۈكۈرنى بىرىنچى بولۇپ تاللىدى. ئەمما ئابدۇشۈكۈرنىڭ تېخىمۇ چوڭ بىلىم يۇرتلىرىدا ئوقۇش ئارزۇسى بار بولغاچقا ھەمدە ئىمتىھان بېرىپ ئۆزىنى سىناپ باقماقچى بولغاچقا، ئۇ بۇ تەكلىپنى چىرايلىقچە رەت قىلىپ، ئىمتىھان بېرىشكە قارارىغا كەلدى. ئۇ شۇ يىللىق ئالىي مەكتەپ ئىمتىھانىدا 578 نومۇر بىلەن پۈتۈن ئاپتونوم رايون بويىچە بىرىنچى بولۇپ، شاڭخەي مېدىتسىنا ئۇنىۋېرسىتېتىغا قوبۇل قىلىندى. لېكىن 2 يىل بۇرۇن دادىسى قاتناش ھادىسىسىدە تۈگەپ كەتكەن، ئائىلە ئىقتىسادىي قىيىنچىلىقى ئېغىر بولغاچقا، گەرچە ئابدۇشۈكۈرنىڭ مېدىتسىنا كەسپىدە ئوقۇش ئارزۇسى كۈچلۈك بولسىمۇ، ئۇ ئائىلىسىدىكى قىيىنچىلىقنى كۆزدە تۇتۇپ، ئوقۇيدىغان مەكتەپ بىلەن كەسىپنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ فىزىكا فاكۇلتېتىغا ئالماشتۇردى. 5 يىللىق ئالىي مەكتەپ ھاياتىدا ياتاق، سىنىپ ۋە كۇتۇپخانىدىن ئىبارەت مۇشۇ ئۈچ ئورۇن ئابدۇشۈكۈرنىڭ ئاساسىي ياشاش ئورۇنلىرى بولۇپ قالدى. ئۇ ئانىسى ۋە ئائىلىسىگە ئېغىرچىلىق سالماسلىق ئۈچۈن، ئۇ كىنو، تىياتىرلار ۋە ئارىلاپ ياتاقلاردا بولۇپ تۇرىدىغان يۇرتلۇقلار ۋە ياتاقداشلار ئولتۇرۇشلىرىدىن پۈتۈنلەي ۋاز كەچتى. ئۇ شۇنداقلا مەكتەپ بويىچە بىر قانچە قېتىم ئۈچتە ياخشى ئوقۇغۇچىلار ئۈلگىسى بولۇپ باھالىنىپ مۇكاپاتلاندى. ئۇ 1992-يىلى ئاپتونوم رايون بويىچە ئۈچتە ياخشى ئوقۇغۇچىلار ئۈلگىسى بولۇپ باھالىنىپ، خەلق سارىيىدا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق مۇراسىمدا مۇكاپاتلاندى. ئابدۇشۈكۈر ئۇنىۋېرسىتېتتا ئەنە شۇنداق قاتتىق تىرىشىپ ئوقۇپلا قالماستىن، يەنە تەتىلدە يۇرتقا قايتقاندىمۇ ۋاقىتنى قولدىن بەرمەي، ئىنگلىز تىلى ئۆگەندى ھەمدە كېيىنكى مەۋسۇملۇق ئوقۇش ئۈچۈن ئازراق بولسىمۇ ئىقتىساد توپلاش ئۈچۈن قۇرۇلۇشلاردا قۇرۇلۇش ئىشچىسى بولۇپ ئىشلىدى. ئابدۇشۈكۈرنىڭ ئالىي مەكتەپتىكى نەتىجىسى ئالاھىدە كۆزگە كۆرۈنەرلىك بولغانلىقى ئۈچۈن، ئۇ فاكۇلتېتتىكىلەرنىڭ ئالاھىدە دىققىتىنى تارتتى. شۇنىڭ بىلەن ئوقۇتقۇچىلىرى ئۇنى 1993-يىلى باكلاۋۇرلۇقنى پۈتتۈرۈش ئالدىدا ئىمتىھانسىز ماگىستىرلىقتا ئوقۇشقا تەۋسىيە قىلدى. ئويلاپ باق، بۇنداق پۇرسەت ساڭا كۈندە كېلىپ تۇرامدۇ؟ قانچىلىك ئادەم سەن ئېرىشىۋاتقان بۇنداق پۇرسەتكە ئېرىشتى؟ مېنى رازى قىلىمەن دېسەڭ، ماگىستىرلىقنى ئوقۇپ، مىللەتكە ياراملىق ئادەم بول. ئائىلىدىن غەم قىلما، ئۇكاڭ ھازىر ئائىلىنى قامداپ كېتىۋاتىدىغۇ. بۇ كۈنلەرمۇ ئۆتۈپ كېتەر. ئانىسىنىڭ بۇ سۆزى ئۇنى ئىلھاملاندۇردى. ئۇ ئانىسىغا، «ئانا، مەندىن خاتىرجەم بول. سەن كۈتكەندىنمۇ بەكرەك ياخشى ئوقۇپ، ۋەتەن ۋە مىللەتكە ياراملىق ئادەم بولىمەن» دېدى. ئابدۇشۈكۈر يازلىق تەتىلنى تۈگىتىپ قايتىپ كېلىپ، ماگىستىرلىق ئوقۇشىنى باشلاپ كەتتى. ئۇ چاغدا ئۆتۈلۈۋاتقان دەرسلەرنىڭ سالمىقى ئۇ ئويلىغاندىنمۇ ئېغىر، دائىرىسى ئۇ ئويلىغاندىنمۇ كەڭ ئىدى. ئەمما ئۇ بەل قويۇۋەتمىدى. بىلمىگەنلىرىنى خەنزۇچە ۋە ئىنگلىزچە ماتېرىياللاردىن ئىزدىدى ياكى ئوقۇتقۇچىلىرىدىن سورىدى. ئۇنىڭ تىرىشچانلىقى ئۇنىڭغا دەرس بېرىۋاتقان پروفېسسورلارنىڭ دىققىتىنى تارتتى ۋە ئوقۇتقۇچىلارنىڭ ئۇنىڭدىن باشقا خەنزۇ ئوقۇغۇچىلارنى، «قارا، ئوقۇتقۇچىلارنىڭ ئۇنىڭدىن باشقا خەنزۇ ئوقۇغۇچىلارنى قارا، سەن ئۆزۈڭنىڭ تىلىدا ئوقۇپ تۇرۇپمۇ ئۇنىڭچىلىك بىر نەرسىنى بىلمەيسەن» دەپ تەنقىدلەشلىرى ئادەتتىكى ئىش بولۇپ قالدى. ئىككىنچى مەۋسۇم ئاخىرىدا بىرىنچى مەۋسۇمدىن كېيىن ئىمتىھاندىن ئۆتەلمەي ئاگاھلاندۇرۇش بېرىلگەن ئىككى خەنزۇ ساۋاقدىشى يەنە ئىمتىھاندىن ئۆتەلمەي مەكتەپتىن چىقىرىلىدۇ. بۇ ئىش فىزىكا فاكۇلتېتىنى زىلزىلىگە سالىدۇ. ئۇيغۇر تىلىدا ئوقۇغان بىر ئوقۇغۇچىنىڭ خەنزۇ تىلىدا ئوقۇغان خەنزۇ ئوقۇغۇچىلارنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىشى 1994-يىلدىكى فىزىكا فاكۇلتېتىدا ئەقىلگە سىغمايدىغان بىر ئىش ئىدى. شۇ ئىشتىن كېيىن پروفېسسورلار ئابدۇشۈكۈرگە باشقىچە ئېتىبار بىلەن قاراپ، ئۇنى ئالاھىدە ماختاپ تۇرىدىغان بولدى. ئۇنىڭغا ئۆزى ئوقۇۋاتقان دەرسلەردىن باشقا يەنە يۇقىرى ئېنېرگىيە ۋە قاتتىق جىسىم فىزىكىسىغا ئائىت دەرسلەرنىمۇ ئۆتىدۇ. ھەمدە ئابدۇشۈكۈرنى 1995-يىلى يازدا جۇڭگو يادرو ئېنېرگىيە پەنلەر ئاكادېمىيىسىگە ئىزدىنىش ۋە تەتقىقات بىلەن شۇغۇللىنىشقا ئەۋەتىدۇ. بۇ ئاكادېمىيە بېيجىڭ بىلەن شىجاجۇاڭ ئارىلىقىدا، بېيجىڭ شەھىرىدىن 60 كىلومېتىر يىراقلىقتىكى فاڭشەن ناھىيەسىدىكى بىر يېزىنىڭ ئوتتۇرىسىغا جايلاشقان بولۇپ، ئۇ يەردە دۆلەتلىك يادرو ئېنېرگىيەسى تېخنىكىسىغا ئائىت چوڭ تەتقىقاتلار ئېلىپ بېرىلاتتى. بۇ ئورۇننىڭ شەھەر بىلەن ئارىلىقى يىراق بولغاچقا، ئۇ ئۈچ ۋاق تامىقىنى ئۆزى ئېتىپ يېيىشكە مەجبۇر بولىدۇ. لېكىن بۇ ئۇنىڭ ئىرادىسىنى تەۋرىتىپ قويمايدۇ. ئابدۇشۈكۈر بۇ ئىنستىتۇتقا كېلىپ، بۇ يەر بىلەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى ئوتتۇرىسىدىكى ئاسمان-زېمىن پەرقنى كۆرۈپ ھەيران قالىدۇ. يەنى بۇ يەردە ھەممىلا ئىشخانىدا دېگۈدەك سىباليۇ، يەنى 486 پىسىلار بار. ئاشۇ 95تىكى گەپكەندە بۇ. ھەمدە چەت ئەللەر بىلەن ئېلخەت ئالاقىسىمۇ ئاللىقاچان ئومۇملىشىپ بولغان بولۇپ، بۇ يەردە فىزىكا ساھەسىدىكى داڭلىق ژۇرناللاردىن Physical Review Letters، Physical Review دېگەندەك ژۇرناللار ساماندەك ئىدى. ئابدۇشۈكۈر بۇنداق شارائىتنىڭ كەم تېپىلىدىغانلىقىنى كۆزدە تۇتۇپ، بىر ياقتىن تېزىس تېمىسى ئۈچۈن تەييارلىق قىلسا، يەنە بىر تەرەپتىن ئاشۇ ژۇرناللاردىن ئۆز تېمىسىغا ۋە قاتتىق جىسىم فىزىكىسىغا دائىر ماتېرىياللارنى توپلايدۇ. ئۇ يەنە ئۇنىۋېرسىتېتتا ئۆگەنگەن فورتران 77 كومپيۇتېر پروگراممىسى تىلىنى چوڭقۇرلاشتۇرۇپ ئۆگىنىپ، ئۆز تەتقىقات تېمىسىدا ھېسابلىماقچى بولغان تەتقىقات تۈرىنى پروگراممىلاشتۇرىدۇ. ئۇنىڭ تىرىشچانلىقىغا قايىل بولغان ئىنستىتۇت باشلىقى ئۇنىڭغا 486 تىپلىق كومپيۇتېردىن مەخسۇس بىر دانىسىنى ئاجرىتىپ بېرىدۇ. 1995-يىل ئاخىرى مەكتەپتىن ئابدۇشۈكۈرگە ئالاقە كېلىپ، ئابدۇشۈكۈرگە ئىتالىيەدىكى خەلقئارا نەزەرىيە فىزىكا مەركىزى، ICTP، ماگىستىرلىق ئوقۇشىغا ئىلتىماس قىلىشنى تاپىلايدۇ. بۇ ئىنستىتۇت ئىسلام دۇنياسىدىن چىققان تۇنجى فىزىكا نوبېل مۇكاپات لاۋرېئاتى پاكىستانلىق ئابدۇسالامنىڭ تەۋسىيەسى بىلەن 70-يىللارنىڭ باشلىرىدا ئىتالىيەدە قۇرۇلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مائارىپ، پەن ۋە مەدەنىيەت ئورگىنى، يۇنېسكونىڭ تارمىقىدىكى بىر خەلقئارالىق ئىلمىي تەتقىقات ئورگىنى بولۇپ، بۇ ئىنستىتۇت قۇرۇلغاندىن تارتىپ غەرب بىلەن شەرق ئوتتۇرىسىدا ئىلمىي ساھەدە ئىنتايىن مۇھىم بولغان كۆۋرۈكلۈك رولىنى ئوينايتتى. بۇ ئورۇن يېقىنقى بىر نەچچە يىلدىن بېرى ماگىستىرلىققا شىنجاڭدىن ئوقۇغۇچى قوبۇل قىلىشقا باشلىغان ئىدى. شۇنىڭ بىلەن ئابدۇشۈكۈر دەرھال بۇ ئىنستىتۇتقا ئىلتىماس قىلىپ، ئۇنىڭغا قوبۇل قىلىنىدۇ. ئابدۇشۈكۈر بىر يىل بۇ يەردە تۇرۇش جەريانىدا ئۇستازلىرىدىن خېلى كۆپ نەرسىلەرنى ئۆگىنىش بىلەن بىرگە، يادرونىڭ يىمىرىلىش كەسمە يۈزىنى ھېسابلاش تېمىسىدا تەتقىقات ئېلىپ بېرىپ، شۇ تېمىدا بىر ماگىستىرلىق ئىلمىي ماقالىسىنى يېزىپ پۈتتۈرىدۇ. ھەمدە ئۇنىڭ يازغان تېزىسى ئاساسىدا ئىلمىي ماقالە يېزىپ، ئۇنى جۇڭگودىكى نوپۇزلۇق ژۇرناللاردىن بىرى بولغان جۇڭگو يادرو فىزىكا ژۇرنىلى ۋە 1996-يىل ئىتالىيەدە ئېچىلماقچى بولغان يادرو فىزىكا يىغىنى ماقالىلەر توپلىمىغا تاپشۇرۇلىدۇ. 1996-يىلى 5-ئايدا ئۈرۈمچىدىن بىر خوش خەۋەر يېتىپ كېلىدۇ. ئابدۇشۈكۈر ICTPغا رەسمىي ئوقۇغۇچى سۈپىتىدە قوبۇل قىلىنىدۇ. ئابدۇشۈكۈر 4-ئاينىڭ ئاخىرىدا بېيجىڭدىكى ئىشىنى پۈتتۈرۈپ، ئۈرۈمچىگە قايتىدۇ. ھەمدە بىر تەرەپتىن چەت ئەلگە چىقىشقا تەييارلىق قىلسا، يەنە بىر تەرەپتىن تېزىسىنى ياقىلاش ئۈچۈن تەييارلىق قىلىدۇ. 1996-يىلى 6-ئاينىڭ ئاخىرىدا كۈتكەن كۈنلەرمۇ كېلىدۇ. ئابدۇشۈكۈر ماگىستىرلىق تېزىسىنى مۇۋەپپەقىيەتلىك ياقىلاپ، ماگىستىرلىق ئوقۇشىنى غەلىبىلىك تاماملايدۇ. ئوقۇش، ئۆگىنىش، كەسىپ ۋە خىزمەت بىر ئىنسان ھاياتىنىڭ يېرىمىنى تەشكىل قىلسا، مۇھەببەت، ئائىلە ۋە تۇرمۇش ئۇنىڭ قالغان يېرىم ھاياتىنى تەشكىل قىلىدۇ. ئابدۇشۈكۈرنىڭ بۇ مۇۋەپپەقىيەتلىرى يەنىلا شىنجاڭ سانائەت ئىنستىتۇتىنى پۈتتۈرۈپ، شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىدا خىزمەت قىلىۋاتقان يۇرتتىكى ساۋاقدىشى ھەم ئۇزۇن يىللىق يۈرگىنى گۈلنارنىڭ ماددىي ۋە مەنىۋى جەھەتتىكى قوللىشىدىن ئايرىلالمايتتى. بۇ بىر جۈپ ياشنىڭ ئورتاق غايىسى ياخشى ئوقۇش، مىزانى بولسا ئېسىل ئۆرپ-ئادەت ۋە گۈزەل ئەدەپ-ئەخلاق ئىدى. قىيىنچىلىقتىن قورقماي، ھاياتقا ئۈمىد بىلەن قارايتتى. ھاياتنىڭ بىر قىسمىنى دەپ، يەنە بىر قىسمىنى چۆرۈۋەتمەي، ھەممىسىنى ياخشى ئورۇنلاشتۇراتتى. ئابدۇشۈكۈر چەت ئەلگە چىقىشنىڭ ئالدىدا ئىككى تەرەپ ئاتا-ئانىلىرىنىڭ قوشۇلۇشى ۋە قوللىشى ھەمدە ئۇرۇق-تۇغقان ۋە دوست ئاغىنىلىرىنىڭ ياردىمى بىلەن مۇبارەك تويىنى خۇشاللىق بىلەن ئۆتكۈزىدۇ. ھەرقانداق مۇۋەپپەقىيەت قازانغان ئەرنىڭ ئارقىسىدا بىر ئىشچان ئايال بار، دەيدىغان بەزىلەر. ئەمما ئابدۇشۈكۈرگە ئىككى ئاپىسى ۋە ئايالى تەڭ ھەمدەمدە بولۇۋاتاتتى. ئابدۇشۈكۈر مەيلى كەسىپكە بولسۇن ياكى تۇرمۇشقا بولسۇن، جىددىي ھەم سەمىمىي مۇئامىلە قىلاتتى. ئۇ چەتكە چىققاندىن كېيىنكى يازغان خېتىدە، ئەقىدە ئىنساندا كەم بولسا بولمايدىغان مەنىۋى كۈچ ئىكەنلىكىنى، ئادەم ئۆز ئەقىدىسى ئۈچۈن كۈرەش قىلىپ ياشايدىغانلىقىنى، ئۆزىدە ئايالىغا ۋاپادار بولۇشتەك ئەقىدىنىڭ بارلىقىنى يېزىپ، ئايالىنى خاتىرجەملەندۈرىدۇ. ئۇلار كېيىنكى 4.5 يىلنى ئەنە شۇنداق كاككۇك بىلەن زەينەپتەك ئۆتكۈزىدۇ. ترىئېستې دېگەن شەھەر ئادرىياتىك دېڭىز بويىغا جايلاشقان بىر گۈزەل شەھەر بولۇپ، ICTP بولسا شۇ شەھەرنىڭ شىمالىي قىسمىدىكى مىرامارې قەلئەسى بويىغا جايلاشقان ئىدى. ئورنى ناھايىتى ئازادە ۋە تىنچ بولۇپ، ھەقىقەتەن بىر تەتقىقات خىزمىتىگە لايىق ئورۇن ئىدى. ئۇ بۇ يەردە ھەر يىلى نەچچە يۈز خەلقئارالىق يىغىنلار ئېچىلىپ تۇراتتى. ھەمدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن نەچچە مىڭلىغان ئالىم، تەتقىقاتچىلار كېلىپ كېتىپ تۇراتتى. نوبېل فىزىكا مۇكاپاتى لارېئاتلىرىنىمۇ كۆرۈش پات-پات نېسىپ بولۇپ تۇراتتى. ئابدۇشۈكۈر ئەنە شۇنداق بىر قايناق مۇھىتقا چۆكۈپ كەتتى. ئۇ ئوقۇۋاتقان بۇ مەركەزدىكى دەرسلەر يۇقىرى ئېنېرگىيە، قېتىشما ماتېرىياللار ۋە ماتېماتىكا بولۇپ، ئۈچ سىنىپ ئىدى. بۇ ئۈچ سىنىپتىكى 30 نەپەر ئوقۇغۇچى دۇنيانىڭ ھەر قايسى بۇلۇڭ-پۇچقاقلىرىدىن، يەنى ئالجىرىيەدىن تارتىپ جەنۇبىي ئافرىقىغىچە، موڭغۇلىيەدىن تارتىپ فىلىپپىنغىچە، تۈركىيەدىن تارتىپ رومانىيەگىچە، مېكسىكىدىن تارتىپ بىرازىلىيەگىچە دېگەندەك ھەر قايسى قىتئە، ھەر قايسى دۆلەتتىن ئىلتىماس قىلغان 900گە يېقىن ئوقۇغۇچىدىن تاللانغان بىر ئارىلاشما ئىرق، ئارىلاشما مىللەت سىنىپلىرى ئىدى. ئۇلارنىڭ ھەممىسى ئۆز دۆلەتلىرىدە ئۈزۈپ چىققان ئاۋانگارد ئوقۇغۇچىلاردىن ئىدى. دەرسلەرنىڭ سالمىقى ناھايىتى يۇقىرى بولۇپ، دەرس ئەتىگەندە سائەت 9دىن، ئىتالىيەدە ئادەتتە ھەممە ئىش سائەت 9دا باشلىنىدۇ. بۇ ئىتالىيەنىڭ بىر ئالاھىدىلىكى دەپتۇ. چۈشتىن كېيىن 1گىچە ۋە 2دىن 6گىچە ھەر كۈن 8 سائەتتىن ئۆتۈلەتتى. ئۇنداق بولۇشتىكى سەۋەب، بۇ ماگىستىرلىق كۇرسى ئەنگلىيەنىڭ 2 يىللىق ماگىستىرلىق كۇرسى بولۇپ، 2 يىللىق دەرس 1 يىلدا ئۆتۈلۈپ بولغاندىن سىرت، شۇ 1 يىل ئىچىدە ماگىستىرلىق دىسسېرتاتسىيىسى يېزىش تەلەپ قىلىناتتى. شۇنىڭ ئۈچۈن تەتىل ۋە باشقا دەم ئېلىشلاردىن سۆز ئېچىش مۇمكىن ئەمەس ئىدى. مۇشۇ دەرسلەرنىڭ سالمىقىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن 8 سائەت دەرس ۋە تاماقتىن سىرتقى ۋاقىتلار كۇتۇپخانىدا ئۆتەتتى. ئىنستىتۇت ئالدىدا شەھەر تەرەپكە ماڭىدىغان ئاخىرقى كوچا ئاپتوبۇسى كېچە سائەت 12دە ماڭاتتى ھەمدە ئىنستىتۇتمۇ سائەت 12دە تاقىلاتتى. شۇڭا بۇ مەركەزدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ ھەممىسى سائەت 12گىچە ئىنستىتۇتتا ئۆگىنىش قىلىپ، ئاندىن قايتاتتى. ئۆتۈلگەن دەرسنىڭ تاپشۇرۇقى بولىدۇ، ئەلۋەتتە. ھەر ھەپتىدە تاپشۇرۇق جۈمە كۈنى يىغىلاتتى. دەرسلەرنىڭ سالمىقىنىڭ ئېغىر بولۇشى ۋە تاپشۇرۇقلارنىڭ كۆپلۈكى تۈپەيلىدىن تاپشۇرۇقنى ئىشلەپ تۈگىتەلمەي، چارشەنبە ۋە ياكى پەيشەنبە كۈنى كېچىچە ئۇخلىماي تاپشۇرۇق ئىشلەش پات-پات تەكرارلىنىپ تۇرىدىغان بىر ئادەتتىكى ئىش ئىدى. شەنبە، يەكشەنبە كۈنلىرىمۇ ئابدۇشۈكۈر مىرامېرى باغچىسىنى ۋە دېڭىز بويىنى ئايلىنىپ سەيلە قىلغاندىن سىرت، قالغان ۋاقتىنى يەنىلا كۇتۇپخانىدا ئۆتكۈزەتتى. ئابدۇشۈكۈر چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ ئىقتىسادچىل بولىدۇ. ئۇ ھەر ئايدا تېجىگەن ھەر بىر سېنت پۇلىنى ئائىلىسىگە ياردەم قىلىش ئۈچۈن ئانىسىغا ئەۋەتىپ بېرىدۇ. ئۇ شۇ ئارقىلىق بولسىمۇ ئائىلىسىدىكىلەرگە ئۆز رەھمىتىنى بىلدۈرىدۇ. ئابدۇشۈكۈر ICTPدىكى ئوقۇشىنى ئەلا نەتىجە بىلەن پۈتتۈرىدۇ. ھەمدە ئۇ مارس ئاتموسفېراسى تەركىبىدىكى ھىدروگېننىڭ يۇقىرى بېسىم ئاستىدىكى مولېكۇلا قۇرۇلمىسىنىڭ شەكلى ئۆزگىرىشى ھەققىدە تېزىس يېزىپ، ئۇنى مۇۋەپپەقىيەتلىك ياقىلايدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ يەردىكى ئوقۇتقۇچىلىرىنىڭ تونۇشتۇرۇشى بىلەن شۋېتسارىيە باسېل ئۇنىۋېرسىتېتىنىڭ دوكتورلۇق ئوقۇشىغا قوبۇل قىلىنىدۇ. باسېل رەين دەرياسى بويىغا جايلاشقان بىر قەدىمىي شەھەر بولۇپ، باسېل ئۇنىۋېرسىتېتى 1460-يىلى قۇرۇلغان بولۇپ، شۋېتسارىيەدىكى ئەڭ قەدىمىي ئۇنىۋېرسىتېت ئىدى. فىزىكا فاكۇلتېتى بولسا ماتېرىيال فىزىكىسى ساھەسىدە ئالدىنقى قاتاردا بولۇپ، نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن نانومېتىر ساھەسىدىكى مۇھىم تېما توننېل سكانېرلىغۇچى مىكروسكوپ، سكەنىڭ تاننېلىڭ مىكروسكوپ، STM غا ئاساس سالغان گۇرۇپپا ئابدۇشۈكۈر بارماقچى بولغان گۇرۇپپا شۇ ئىدى. ئابدۇشۈكۈر ئەنە شۇ تېخنىكىنىڭ داۋامى بولغان ئاتوملار ئارا كۈچ مىكروسكوپى، ئاتومىك فورس مىكروسكوپ، AFM نىڭ نەزەرىيە ۋە ئاساسىنى چۈشەندۈرۈش ۋە ئۇنىڭغا ئاساس تىكلەش خىزمىتىنى ئۆز ئۈستىگە ئالغان ئىدى. يۇقىرىدىكى ئىككى خىل تېخنىكىنىڭ ئىشلىتىلىشى ناھايىتى كەڭ بولۇپ، ئۇلار ماتېرىياللارنىڭ ساپلىقىنى ۋە بىئولوگىيەدىكى DNA، دېئېنئا مولېكۇلىسىنىڭ قۇرۇلمىسىنى تەكشۈرۈشتەك بىر قىسىم مۇھىم ساھەلەردىمۇ ئىشلىتىلىدۇ. ئابدۇشۈكۈرنىڭ ئوقۇتقۇچىسى بولسا 1960-يىللىرى يېرىم ئۆتكۈزگۈچ ساھەسىدە فىزىكىنى زىلزىلىگە سالغان ئامبېگائوكار باراتوف نەزەرىيىسىنى ياراتقان باراتوف ئىسىملىك ئامېرىكىلىق كىشى ئىدى. ئابدۇشۈكۈر بۇ يەردىمۇ كېچىنى كۈندۈزگە ئۇلاپ، باسېلدىكى 2.5 يىللىق ئوقۇش ھاياتىنى ئىنتايىن جىددىي ئۆتكۈزۈپ، تىرىشىپ ئوقۇيدۇ ھەمدە كەينى-كەينىدىن يېڭى نەتىجىلەرنى يارىتىدۇ. ئۇلار ئويلاپ چىققان نەزەرىيە پەرەزلەر ئاساسىدا ۋۇجۇدقا كەلتۈرگەن نەچچە ئون مىڭ قۇرلۇق كومپيۇتېر پروگراممىلىرى بىلەن ھېسابلاپ چىققان سانلىق قىممەتلەر تەجرىبىدىكى سانلىق قىممەتلەرگە ماس كېلىپ، AFM تېخنىكىسىنىڭ بىر قىسىم نەزەرىيىۋى ئاساسىنى تىكلەپ بېرىدۇ. شۇنداقلا بىر قىسىم تېخىچە يېشىپ بېرىلمىگەن تەجرىبە نەتىجىلىرىگە چۈشەنچە بېرىدۇ. ئۇنىڭ نەتىجىلىرى خەلقئارادىكى داڭلىق فىزىكا ژۇرناللىرىدا كەينى-كەينىدىن ئېلان قىلىنىدۇ. بولۇپمۇ ئۇنىڭ تەجرىبە گۇرۇپپىسىدىكى باشقا تەتقىقاتچىلار بىلەن بىللە يېزىپ چىققان بىر پارچە ئىلمىي ماقالىسى دۇنيادىكى ئەڭ نوپۇزلۇق ژۇرناللارنىڭ بىرى بولغان ئىلىم-پەن، ساينس ژۇرنىلىدا ئېلان قىلىندى. مەزكۇر ماقالىنىڭ قىسقىچە مەزمۇنىنى تۆۋەندىكى ئۇلىنىشتىن كۆرەلەيسىز، دەپتۇ قەدىرلىك قېرىنداشلار. مانا شۇ دەرستە مەن PDF، مۇشۇ كىتابنىڭ PDFنى چىقىرىپ قويدۇم، ئۇلىنىشىنى ئاشۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇ يەردىن چۈشۈرۈپ، ئۇندىن كېيىن ئاشۇ يەردىكى ئۇلانمىغا باسساڭلار، ئاشۇ ئىلىم-پەن ژۇرنىلىنىڭكى تور ئادرېسى چىقىدىكەن، ئاكىمىز يازغان ماقالىلەرنىڭ بىرسى. ئابدۇشۈكۈر ئاشۇ 2.5 يىل جەريانىدا نۇرغۇن دۆلەتلىك ۋە خەلقئارالىق يىغىنلاردا ئىلمىي دوكلات بېرىپ، ئۆزىنىڭ ئىلمىي تەتقىقات نەتىجىلىرىنى تونۇشتۇرىدۇ. ئۇنىڭ ئىلمىي نەتىجىلىرى كىشىلەرنىڭ ماختىشىغا سازاۋەر بولىدۇ ۋە ئۇنىڭ ئەمگىكى نۇرغۇن خەلقئارالىق ماقالىلەردە پايدىلىنىش ماتېرىياللىرى سۈپىتىدە تىلغا ئېلىنىدۇ. شۇنداقلا ئۇنىڭ ماقالىلىرى خەلقئارالىق كاتالوگلارغا كىرگۈزۈلىدۇ. ئابدۇشۈكۈرنىڭ ئىلمىي نەتىجىلىرى بىلەن ئۇنىڭ تىرىشچانلىقى، ئەلۋەتتە، ئۇنىڭ ئەتراپىدىكى كىشىلەرنىڭ دىققىتىنى تارتىدۇ. شۇنىڭ بىلەن كىشىلەر ئۇنىڭدىن نەدىن كەلگەنلىكى ۋە نېمە مىللەت ئىكەنلىكىنى قىزىقىپ سورايدۇ. ئابدۇشۈكۈر پۇرسەتلا بولسا، باشقىلارغا ئۆزىنىڭ بىر ئۇيغۇر ئىكەنلىكىنى ۋە ئۇيغۇر دىيارىدىن كەلگەنلىكىنى پەخىرلىنىپ تۇرۇپ سۆزلەپ بېرىدۇ. ئابدۇشۈكۈر 2000-يىلنىڭ بېشىدا دوكتورلۇق دىسسېرتاتسىيىسىنى يېزىپ پۈتتۈرۈپ ھەمدە ئۇنى باھالاشتىن ئۆتكۈزۈپ، 2.5 يىل ئىچىدە دوكتورلۇق ئوقۇشىنى تاماملاپ، فاكۇلتېت تارىخىدا ئوقۇشنى ئەڭ تېز پۈتتۈرگەن ئوقۇغۇچى بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئوقۇغان فاكۇلتېتنىڭ ئوقۇتقۇچى ئوقۇغۇچىلىرى ئۇنىڭ شەرىپىگە مەخسۇس بىر چوڭ ئوقۇش پۈتتۈرۈش زىياپىتى ئورۇنلاشتۇرۇپ بېرىدۇ. ئۇنىڭ دوكتورلۇق دىسسېرتاتسىيىسى كىتابچە قىلىنىپ كۇتۇپخانىغا قويۇلىدۇ ۋە ئۇنىڭ ئېلېكترونلۇق نۇسخىسى ئىنتېرنېت تورىغا قويۇلىدۇ. ئۇنىڭغا قىزىقىدىغانلار ئۇنىڭ دىسسېرتاتسىيىسىنى تۆۋەندىكى ئۇلىنىشتىن كۆرەلەيدۇ دەپ ئۇلىنىشنى بېرىپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، PDF تىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن، شۋېتسارىيەدىكى ئەڭ چوڭ دۆلەت ئىگىلىكىدىكى ئۇچۇر تېخنىكا شىركىتىنىڭ تەكلىپى بويىچە ئالىي دەرىجىلىك ئىنژېنېر بولۇپ خىزمەتكە كىرىدۇ. ئۇ خىزمەت ئورنىدىمۇ توختىماي تىرىشىپ ئۆگىنىدۇ. ئۇ خېلى چوڭ مۇرەككەپ ئۇچۇر سىستېما قۇرۇلمىسىنى لايىھەلەش، ئۇنىڭ خاتالىقىنى ئۆز ۋاقتىدا تېپىپ چىقىش ۋە تېخنىكىلىق مەسلىھەت بېرىش قاتارلىق ئىشلاردا ئۆز قابىلىيىتىنى نامايان قىلىپ، كىشىلەرنىڭ ھۆرمىتىگە سازاۋەر بولىدۇ. شۋېتسارىيە دۇنياغا ئۆزىنىڭ بانكا سىستېمىسى بىلەن تونۇلغان. قەدىرلىك قېرىنداشلار، بىراز گېلىم قۇرۇپ. ھە، ئىنتېرنېت كەلدى، قەدىرلىك قېرىنداشلار. ئابدۇشۈكۈر، دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن، شۋېتسارىيەدىكى ئەڭ چوڭ دۆلەت ئىگىلىكىدىكى ئۇچۇر تېخنىكا شىركىتىنىڭ تەكلىپى بويىچە ئالىي دەرىجىلىك ئىنژېنېر بولۇپ خىزمەتكە كىرىدۇ. ئۇ خىزمەت ئورنىدىمۇ توختىماي تىرىشىپ ئۆگىنىدۇ. ئۇ خېلى چوڭ مۇرەككەپ ئۇچۇر سىستېما قۇرۇلمىسىنى لايىھەلەش، ئۇنىڭ خاتالىقىنى ئۆز ۋاقتىدا تېپىپ چىقىش ۋە تېخنىكىلىق مەسلىھەت بېرىش قاتارلىق ئىشلاردا ئۆز قابىلىيىتىنى نامايان قىلىپ، كىشىلەرنىڭ ھۆرمىتىگە سازاۋەر بولىدۇ. شۋېتسارىيە دۇنياغا ئۆزىنىڭ بانكا سىستېمىسى بىلەن تونۇلغان. بۇ بانكىلار بولسا خەلقئارالىق بانكىلار بولۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇلازىمەتلىرىنى ھەر كۈنى 24 سائەت ئىچىدە بىر مىنۇتمۇ ئۈزۈپ قويماسلىقى كېرەك. ئابدۇشۈكۈرنىڭ خىزمىتى يەنى، قەدىرلىك قېرىنداشلار، يەنى شۋېتسارىيە دۇنياغا ئۆزىنىڭ بانكا سىستېمىسى بىلەن تونۇلغان. بۇ بانكىلار بولسا خەلقئارالىق بانكىلار بولۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇلازىمەتلىرىنى ھەر كۈنى 24 سائەت ئىچىدە بىر مىنۇتمۇ ئۈزۈپ قويماسلىقى كېرەك. ئابدۇشۈكۈرنىڭ خىزمىتىنىڭ ئاساسلىق قىسمى بانكا سىستېمىسى بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، ئۇنى لايىھەلەش، ئۇنى تەلەپ بويىچە سەپلەشتۈرۈش، يېڭى تەلەپلەرنى ۋاقتىدا بېجىرىپ بېرىش، سىستېمىنىڭ تۇراقلىقىغا كاپالەتلىك قىلىش ۋە سىستېمىنى ئاپتوماتلاشتۇرۇش قاتارلىق مۇرەككەپ ئىشلارنىڭ ھۆددىسىدىن چىقىش ئىدى. ئۇنىڭدىن باشقا ھازىر ئابدۇشۈكۈر يەنە بىر گۇرۇپپىغا مەسلىھەت بېرىش ۋە ئۇلارغا يېتەكچىلىك قىلىش قاتارلىق ئىشلارغىمۇ مەسئۇل بولۇۋاتىدۇ. دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت يۇقىرىدىكى شىركەتتە ئىشلەش جەريانىدا ھەر يىلى دېگۈدەك ئامېرىكىنىڭ سان فرانسىسكو، ئورلاندو ۋە ئاۋستىن شەھەرلىرى، شۇنداقلا ئامستېردام ۋە بريۇسسېل، ئۇلم، ۋىسبادېن، سيۇرخ قاتارلىق شەھەرلەردە ئېچىلغان خەلقئارالىق ئىلمىي دوكلات يىغىنلىرىغا قاتنىشىپ تۇردى. دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ھازىر شىۋېتسارىيە دۆلەتلىك تېلېكومنىڭ ئۇچۇر تېخنىكا تارمىقىدا ئۈچ گۇرۇپپا ئىنژېنېرلارغا تېخنىكىلىق يېتەكچى، Technical Lead of High Engineering Team ۋە تېخنىكىلىق لايىھىلىگۈچى، Solution Architect بولۇپ ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭ ئاساسلىق خىزمەت دائىرىسى شىۋېتسارىيە بانكىلىرىنىڭ سىستېمىلىرىنى لايىھەلەشتىن ئىبارەت. دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت مەيلى قايسى ئورۇندىلا بولمىسۇن، ھازىرغا قەدەر ئۆزىنىڭ خىزمەت ۋەزىپىسىنى تەلەپتىنمۇ ئارتۇق ئورۇنلاپ كەلدى. بىلمىگەن نەرسىلىرىنى بىلگەنلەردىن سورىدى ياكى كىتاب ماتېرىياللاردىن ئىزدەپ تېپىپ ئۆگەندى. ئۇ بىلمەسلىكنى ئەمەس، سورىماسلىقنى ئەيىب كۆردى. جاپادىن قورقمىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ مەيلى نېمە ئىش قىلسۇن، ئۇنىڭدا نەتىجە قازىنىپ، خىزمەتداشلىرىنىڭ ماختىشىغا سازاۋەر بولۇپ كەلدى. قەدىرلىك قېرىنداشلار، ئابدۇشۈكۈر ئاكامنىڭكى بۇ يەردىكى ئائىلە ئەزالىرىنىڭ بىرگە چۈشكەن سۈرىتى ئىكەن. قەدىرلىك دوستلىرىم، ئۈچ بالىسى ۋە بىر ئايالى. رەنا يەڭگىمىزكەن، قەدىرلىك گۈلنار يەڭگىمىز. ئۈچ ئوغلى بىلەن بىرگە ياشاۋاتىدۇ دەيدۇ. دېمەك، ئىنىمىز ئابدۇشۈكۈر ھازىرغىچە دۇنيادىكى ئەڭ داڭلىق خەلقئارالىق ئىلىم ژۇرنىلىنىڭ بىرى بولغان ئىلىم-پەن ژۇرنىلىدا ئىلمىي ماقالە ئېلان قىلىپ، ھازىر يەنە دۇنيادىكى ئىقتىساد ساھەسىگە تەسىرى ئەڭ چوڭ ئورۇنلارنىڭ بىرى بولغان شىۋېتسارىيە بانكىلىرىغا ئۇچۇر تېخنىكا مۇلازىمىتى بىلەن تەمىنلەيدىغان ئورۇندا ئالىي دەرىجىلىك تېخنىكا خادىمى ۋە تېخنىكىلىق يېتەكچى بولۇپ ئىشلەۋاتىدۇ. مەن بۇ ئىنىمىزدىن ناھايىتى پەخىرلىنىمەن، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، سىزمۇ پەخىرلەنگەنسىز، مەنمۇ ناھايىتى پەخىرلەندىم. ئەلھەمدۇلىللا. 2010-يىلغۇ دەيمەن، ئىستانبۇلغا كەلگەن ۋاقتىدا كۆرۈشكەن ئۇيغۇر ئاكادېمىيىسىدە ئاكىمىز بىزنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيىسىنى قوللاپ-قۇۋۋەتلەيدىغانلىقىنى دېگەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ئېلان قىلغان ئىلمىي ماقالىنىڭ تىزىملىكى دەپ ئىنگلىزچە تىزىملىكلەرنى بېرىپتۇ. 16 دانە تىزىملىك باركەن. PDF نى چۈشۈرۈپ كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ۋاقتىمىز، يەنى 1 سائەتتە ئىككى دوكتور ئاكىمىزنى، پروفېسسورلارنى، پروفېسسور ئابدۇرېشىت جېلىل قارلۇق بىلەن دوكتور ئابدۇشۈكۈر ئاكىمىزنى، ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت ئاكىمىزنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق. ئۇلارنىڭ ئوقۇش ھاياتى بىلەن ۋە ئەمگەك نەتىجىلىرى بىلەن كۆرۈشتۇق، قەدىرلىك قېرىنداشلار. يەنى يەنە 1 سائەتلىك دەرسىمىزدە، ئىنشائاللا، يەنە بىر قانچە كىشىنى تونۇشتۇرىمىز. دوكتور ئابلەت ئىبراھىم ۋە ئۇنىڭ ئائىلىسى، دوكتور ئابلىز ئابدۇقادىر دېگەن. ئۇندىن كېيىن بەلكىم بەرنا ئىبراھىمنىمۇ تونۇشتۇرۇشۇم مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.